ماں نال احساس ہوندے۔ جنازہ بتول دا پڑھݨ آلے نو بندے، جنازہ حسن دا پڑھݨ آلے تھوڑے، مارݨ آلے ڈھیر۔ حسین او غریب ہے جیندا پڑھا وی کوئی نہیں۔ پہلی وصیت، او ناں جیڑھے میݙے پیو دے جنازے نہیں آئے۔ بی بی آہدی ہے، ݙوجھی وصیت، جیڑھا غسل ݙیوے، اوکوں آکھیں پاݨی آرام نال پیسی۔ آہدی ہے، جیڑھا کفن پواوے، ہتھ آرام نال لیسی۔ تیݙی قسم ہے، میں ݙاڈھی زخمی ہاں۔ سید آہدے تعمیل ہوسی۔ بی بی آہدی ہے، میری اڳلی وصیت، ہو سڳدا ہے اتھائیں مکاواں، دیرے غازی خان آلیو، اے 70 ہی سمجھا کے پڑھساں، ساݙے چوں کہیں دا کوئی مر ونڄے، اگر ایں ویلے مرے، اساں جنازے دا اعلان اڳلے ݙینہہ دا کریندے ہیں۔ وت اطلاع ݙیویں ہیں، جیڑھے ٻاہر ہوندے آہدے ہیں، والا تیݙے مامے دی دھی مر ڳئی۔ کہیں کوں آہدے ہیں، تیݙے چاچے دی دھی مر ڳئی۔ ایں درد کوں روندے ہیں، کائنات دے مالک دی دھی آئی، اپݨے آخری ویلے علی دے اڳوں ہتھ ٻدھ کے آہدی ہے، میݙا ٹائم ہے، میݙا جنازہ راتیں چا چھوڑے۔ آہدی ہے، نہ کوئی میݙی بھیݨ ہے، او نہ کوئی میݙا بھرا ہے۔ آہدی ہے، میݙے مرݨ دا ملک ہووے، کوئی میݙا ماما ہووے۔ بݨاویں۔ رکھ علماء دے سر تے قرآن، تابوت ایندے توں پہلے کہیں دا نہیں بݨنا۔ نہ مریم دا بݨے، نہ ایندی ماں ملیکۃ العرب دا بݨے۔ علی فرمیندن، جݙاں جنازہ رات کوں چاوݨے، وت تابوت دی کیڑھی ضرورت ہے؟ میں اوکوں دعوت پیا ݙینداں جیڑھا مجلس وچ صرف برقعے کوں روندا ہے، ہتھ ٻنھ کے آہدی ہے، توں امام ہو تے گواہ ہیں، میکوں ستارہ توں شرم آندی ہے۔ میرے آلے کوں ستارہ توں شرم آندی ہے۔ اللہ ڄاݨے دھی بازار کیویں ڳئی ہے۔ آخری میں روندے بندے دا ماتم واسطے ہتھ چاوݨا سوکھا۔ ہنج آوے نا، اے ہتھ آپے آوے نا۔ بیمار، کمزور تے لاغر دا ہتھ چاوݨا سوکھا۔ ترٹی ہوئی جا توں ہتھ چاوݨا ٻہوں اوکھا۔ کربلا آلیاں دی قسم ہے، ترٹی ہوئی جا توں ہتھ چائس۔ اے ایں انداز نال، ٻئے ہتھ نال ملا کے آہدی ہے، میݙے منہ دا نہ ݙیکھ، انہاں ہتھاں دا ݙیکھ۔ سید آہدے، کیا ݙیکھاں؟ آہدی ہے، ایویں لڳدا ہے جیویں بابے کل توڑا ہووے۔ ٹردے ویلے آقا خدمت عبادت سمجھی، کوئی شے دی کمی ہوئی، میں متھے نہ لیساں۔ آہدی ہے، 9 سال خدمت کیتی، اگر کوئی کمی ہووے، یتیم سمیت کے معاف کرے۔ بی بی آہدی ہے، میں بابے دا پئی ویندی۔ ختم۔ بھگوان خدا تھوڑا بچھا کے ہتھ ٻدھے ہوئے رہ ڳئے۔ چلو چاچا، میں ہک لائن دا اضافہ کراں۔ زندگی دا نہیں پتہ، تھکاوٹ ہی ہے، پر ݙکھ پڑھدا پیاں، پر اتھوں سݨاوݨا چاہنداں۔ آخری عزادار تک۔ توں رو نہ رو، علی دی ݙاڑھی ہنجواں نال پُچھ۔ سید آہدے بڑی اوکھی یاد ݙیوائی ہئی۔ جیویں تیکوں وصیت کیتی ہس، میکوں وی کیتی ہس۔ بی بی آہدی ہے، تیکوں کیڑھی وصیت کیتی ہس؟ سید آہدے، جݙاں تیݙا تے میݙا عقد ہویا، اڄ وی میکوں یاد ہے، تیݙا بابا میکوں وکھرا گھن ڳیا۔ میݙے ڳل اچ ٻانہیں پا کے آکھیا ہس، میݙے پتر کوئی نہیں، میݙی ہکا دھی ہے۔ میں اتھوں پیا پڑھداں۔ میکوں آکھیا ہس، علی تیݙی زندگی چ رووے نہیں۔ سید آہدے، میں معافی منگداں، پیو کوں گلہ نہ ݙیویں، میں ݙیہدا ریہاں، توں جھڑکیندی رہی۔ انا للہ و انا الیہ راجعون۔ دنیا دے مسلمانو، جیڑھی پیو کوں ڈھیر روندی آئی، او مر ڳئی ہے۔ جنازہ تے اوہی کارنامہ ہوندے۔ اڄ وی تاں ہک بتول دا جنازہ ہے۔ 4 سالاں دی ہئی، ہئی تاں بتول۔ ہاں، رات کوں تاں جنازہ آوݨا ہے جو چھوٹی بتول۔ جنازے اچ کہرام ہوندے، زیادہ کہرام اوں ویلے ہوندے جݙاں جنازہ چویندے۔ جنازہ چویندے، دھیاں نال ٹر پوندی ہے۔ کہرام ودھ ویندے۔ ایݙی وݙی مظلوم ہے بتول۔ ہݨ ہائے کرے سید ہو کے پیا آہداں، جیندا جنازہ چاوݨ توں پہلے علی جیہاں بہادر دھیاں دے اڳوں ہتھ ٻنھ کے آہدا ودا ہے، ہݨ نہیں رووݨا۔ سید آہدے دفناوݨ میں پیا وینداں، میں لکاوݨ پیا وینداں۔ چاچا، اے تاں تہاݙے واسطے۔ دھیاں ایویں رنین، اے تہاݙے واسطے لفظ ہے۔ جیویں اڄ مومن دی قبر تے روندن۔ کوئی رووݨ ݙیندے؟ ہاں؟ اتھاں دی اجرت ایں ڳالھ دی ملدی ہے، جیڑھا رووے اوکوں مارو۔ فضہ آہدی ہے، بے شک چا جنازہ، انہاں کوں منہ ݙیکھݨ، ہتھ سر تے رکھے، دھیاں پتراں کوں آہدا، منہ ݙیکھ گھنو تساں امڑی۔ پنج کفن دے آپ کھلیندا ہاں، ہک پاسے توں کیوں نہیں؟ ساری تفصیل ݙسیندا۔ آخری ویݨ، آخری ویݨ، سݙݨ دی دیر، حسن روندا کھڑا ہے، چھوٹی دھی روندی کھڑی ہے، حسین 15 قدماں تے کھڑا ہے، سارے زینب نہیں آئی۔ تیݙا پتھر دا دل کن کر، فرمیندن حسین، تیݙے حصے دی بھیݨ کیوں نہیں آئی؟ حسین مٹی تے کھڑا ہے، منہ تے ماتم کر کے آہدا ہے، او میت تے آوݨا چاہندی ہے، پر تہاݙے توں شرما، او تہاݙے والی میت اتے، ایہا ڳالھ تاں دل کوں کھا۔